السلام عليڪم. وعليڪم السلام ڇا حال آ خوش نه ٻيو خير آ. شربت ٿو کپائين يا؟ ابا شربت نه آهي پاڻي رکيو آ ثواب خاطر پي پي پاڻي پي پاڻي. ثواب خاطر رکيو اٿي؟ ها بابا پي پي. هي پيسن جو نصيب بابا هي مفت جو پاڻي آ ثواب خاطر آ. خدا واسطي آ. خدا واسطي. سبيل آ. سبيل سبيل. ٿڌو گهٽ آ. ها؟ ٿڌو گهٽ آ ٿورو. ٿڌو گهٽ آ؟ ها برف وجهين ٿا اڃا ٿوري. بابا برف ته مان وڌي ته مان ڇو ٿڌو گهٽ آ؟ گهٽ آ نه ٿڌو ڪلهه به مان پاڻي هتان پيتو ڪلهه به تون رکي وئين نه. ها مان رکيو. ته ڪلهه به مان پيتو ٿڌو گهٽ هيو. هڪڙي ڳالهه ٻڌ جيڪڏهن ٿڌو گهٽ آ نه تون وڃي 50 جي برف وجهي ان ۾. اهو ٻڌ ڪڏهن کان رکڻ شروع ڪيو اٿئي؟ بابا مان کي تقريبن 6 مهينا ٿي ويا آهن مان هتي رکيو اڳ ۾ جيڪو آ ته مان ڪراچي رهندو هوم هاڻي مان پنهنجي ڳوٺ ۾ پنهنجي زمين آ مان هتي رکيو آ جيڪڏهن پاڻي ٿڌو گهٽ آ ته 50 کن ثواب کان تون به وجهيس. ها وجهنداس وجهنداس اهو شيشي جو گلاس رکيان ته ڀلو اسٽيل جو گلاس مناسب ناهي. نه شيشي جو گلاس رکان ها ها جي اهو ڀڄي پئي ته پوء ڪير ذميوار آ شيشي جو گلاس ڀڄي پئي وري مان ٻيو وٺان. ها ڀڄي پوندو آ. ڪهڙا سوال ڪري ٿو يار. ڀڄندو آهي ڀڄندو آهي واقعي. اڄ هتي ٿورو ائين ڇپرو ٺاهي ڪري ڇانو ۾ رکيان ته ماڻهو ڇانو ۾ پاڻي پيئان ته ڪيڏو به ڀلو ٿئي ها. يار هڪڙي ڳالهه ٻڌايان مان ٻڌائين ته تون منهنجو دماغ خراب ڪري هي ثواب خاطر جيڪڏهن مان ٽڙڪي تي بيهندو ته ثواب مون کي ملندو نه توکي ڇا آهي تان ٽڙڪي تي گهمو ٿا مان وري مال کي ڇپرو هڻان پوء مون کي ثواب ملندو. ها نه صحيح آهي ڀلو هل ٺيڪ آهي تنهنجي مرضي آهي ڪاڪي به پاڻي نه پيتو گرم هوندو نه ان ڪري ان به پاڻي نه پيتو. تنهنجي ڪري دماغ تنهنجو خراب ٿيو نه ته هر سائيڪل وارو ايندو آهي گڏا گاڏي وارو تنهنجو دماغ خراب ٿيو آهي تون آهين ڪير بابا هن پاڙي جو ته نٿو لڳين. هن جي به آهي ته رستي تان وڃان پيو ڏٺم جو ڪلهه به پيو ڪولر مان جو هاڻي پاڻي پيان پر ٿڌو گهٽ آ ڪجهه بابا ٿڌو هينئر برف ٿورو وڌيڪ ٿي وجهندو ڪري. بابا ٿڌو گهٽ آ ته 50 سو جي تون برف وجهيس ڇو روپيه منهنجي ڳچي ۾ لڳو. ها اهو ٻڌ اهو جيڪڏهن اڃا هن کي ٿورو شربت وجهين ٿا ته اڃا واهه جو ثواب کٽي ها. اڃا شربت به وجهان ٿا. الا ٿورو شيشو هڪڙو وجهين ٿا نورس جو يا ڪنهن جو به وجهين ٿا ته. وا ڳالهه ٻڌ هي سبيل آ وري جو شربت به الله تعالي طاقت ڏني اهو به وجهنداسين. سبيل مٺو به هلائيندا نه مان اها ڳالهه پيو ڪيان. هلائيندا آهيون ڇو به منهنجي ڪڍ لڳو هي شربت الله طاقت ڏني هلي برف جو شروعات ڪئي آ رب ڏنو ته شربت جو به سبيل هلائينداسين. ها صحيح آ صحيح آ ٻڌ ڪولر ڪاٿان وتئي؟ ڪولر ڪاٿو وتم ان جي توکي ايڊريس ڏيان ڪولر ڪاٿو وتئي گلاس جيڪو آ سو شيشي جو هجي ها. ۽ جيڪو آ ته پاڻي ٿڌو. تون ڀلا ڳالهه ته ٻڌ تون ڪريڪ ته ناهين؟ نه ائين پڇان پيو ڪولر ڀلو هو نه. دڪاندار کان وتم ديوان دڪاندار آ. ان کان وتو اٿئي؟ ها. اچان پاڻي پيئڻ. ٿڌو ڪري ٿو ڪولر پاڻي. بابا ٿڌو ته آهي نه هاسڪاري ڪري ٿو يار. وڃ بابا هاڻي وڃ منهنجو دماغ خراب نه ڪر وڃ. ٻڌ اهو اهو هتي مان کڻي هلايان اهي کڻي ڪولر ته. ڪولر وٺ تو وٽ پئسا ناهن ڇا؟ نه آهن پئسا ته آهن پر چوان ٿو پوء مان به ثواب کٽيان ٿورو گهڻو. ثواب کٽين ٿو وڃي پنهنجو وٽ روڊ کليو پيو ٿي. ها پر اهو تنهنجي مرضي ڏي ها ته ڀلو هيو. اڙي بابا وڃ پنهنجو دڳ وٺ هروڀرو اسان کي ڪريڪ نه ڪر رڳو سوال ٿو ڪرين. اهو ٻڌ ٽيبل نه هئي يا ٽيبل تي رکي مٿي ماڻهو سهولت سان ته پاڻي پيئان گهٽ ۾ بابا ٽيبل مارو ڀاء کڻڻ ويو آ ڊيلي ٽيبل هوندي آ سمجهي نه ٽيبل اچي ٿي. اودا ڪاڏي وئين؟ هو اچي ٿي ٽيبل وارو اچي ٿي ٽيبل رکنداسين هاڻي تون وڃ هاڻي وڃ بابا وڃ وڃ ٽيبل کڻي آ هو کڻي آ هو کڻي آ کان مگا مٿو ٿو هڻي چريو شيشي جو گلاس هجي. السلام عليڪم. وعليڪم السلام. پاڻي پي سگهان ٿو؟ ها پيو پيو سبيل سبيل سبيل. ٿڌو گهٽ آ. ٿڌو گهٽ آ. پوء ڀاء ثواب خاطر سو ڏيڍ جي تون به برف وجهيس. پئسا ڪونهن. ها پئسا ڪونهن پوء پاڻي پيو ٿڌو آ ٿڌو آ پيو بس صحيح آ بس هلو مهرباني مهرباني.